السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم في هذا الدرس الرابع من دورة تعلم لغة الـ HTML. مرمي إن شاء الله في هذا الدرس الرابع سوف نتعلم عن Text Formatting. فالدرس اللي فات اللي هو الدرس رقم 3 تعرفنا عن Style في الـ HTML. نيليمو Style هذا عرفنا بلي أنه نيليمو اللي نقدروا نكتبوه في Embalies ومن بعد نعيطوا نيليمو اللي حابين نشانجيو التكست تاعو نعيطوا له في هذه الباليز ستايل. سينو خصنا غير نكتبوا ستايل برا هنايا ستايل ونعيطوا لابروبريتي هذه اللي حبيناها حنايا تكون في هذا البروبريتي اللي حبيناها تكون في هذا واسمو في هذا التكست هذا اللي هنايا باغ اكزومبل كيما هذه هنايا نعاودوا نحطوها في بون نعطيوها اورانج باغ اكزومبل كولور اورانج كوم سا وما ننساوش كاينه حاجه نديروها اللي هي تكست باغ اكزومبل تكست كوم سا تكست الين سلا فوالا نحب نديرها في السونتر كوم سا اون فا اكزيكوتي سي تري بيان. هذا واش تعلمنا سواء امباليز سواء نديروها ان اتريبي في داخل لاباليز. دونك ان شاء الله في منطولوش في هذا الدرس ان شاء الله راح نتيستيو لونسومبل دي زيليمون. هذا لونسومبل دي زيليمون اللي هما لي زيليمون دو فورما دو تكست في الاش تي ام ال. نبداو على بركه الله بهذه لاباليز اللي هي باليز بولد تكست. بولد تكست باغ اكزومبل في الباراغراف تاعنا هذه كامله هنايا نجيو بونسوار هذه نديرو لها بولد تكست كوم سا كوم سا بولد تكست نسجلو نشوفو اللي في تاع البروميير اليمون يقول بولد تكست. بولد تكست حولنا ملي كانت لوكريتور بهذا الحجم هذا عاود تعرضتو يعني عاود درتلو تغليظ دونك بولد تكست فوالا. لا دوزيام اليمون واش هو اللي حابين تستيو اللي هو اليمون سترونغ. اليمون سترونغ سي باغاي كوم بولد باغ اكزومبل كوم بولد باغ اكزومبل نحبو هذه je sais pas porter hein. On va placer ici la balise hop contrôle V voilà balise de fermeture même search on suggère on joue les résultats donc voilà donc on voit que la balise bold hein, bold ici et la balise strong le même effet il fait le même effet. دونك ما نطولوش نتاقلو ديريكتومون لا باليز ايطاليك. لا باليز اي هادي سيتين تكست ايطاليك باغ اكزومبل حنايا حابين هادي افان دو نو بيرميتر هادي نديروها ان باليز ميتاليك كوم سا باليز ميتاليك نغلقو لا باليز تاعنا نسجلو ونشوفو لي في. دونك فوالا اون فوا كو هاد التكست اللي هنايا ماهوش كيما لي تكست اللي بقاو نقول لا ايطاليك فوالا باش يبان لي في مليح مليح باغ اكزومبل في هذه اللي باش يبان لي في تاعنا مليح مليح نديرو ان ستايل ونعطيو لها باغ اكزومبل ان كولور ان كولور كوم سا ندير لها ان كولور ريد كوم سا راح تبان مليح بلي ولات ايطاليك فوالا. دونك لا تروازيام اليمون لي لا كاتريام اليمون لي حابين نشوفوه هو الاو ام لا باليز او ام. اسكو صافي دير لا باليز او ام لا باليز او ام باغ اكزومبل نحبو نابليكيوها باغ اكزومبل ايسي ايسي نابليكيو هاد لا باليز سيت اوندروا لا فوالا كوم سا هوب اون فوا ريجستري اون فوا فوا كيس كي سباس. دونك هنايا لا باليز او ام هاديه باش نميزوها ان بو نعطيوها ان ستايل باك جراوند كولور باغ اكزومبل جرين كوم سا نسجلو باش تبان لي في تاوعها. دونك الي لا دونك الي لا دونك اون فوا كو ليكريتور دو سيت تكست لا اي نا با باغاي كوم لي زوطر. بو ميو كومبروندر لي في باش نفهمو مليح لي في تاوعها نعاودو نكبرو تكست يعني حبي نقول نجيو حتى هنايا حتى الجو باغ اكزومبل اون فا لو ميتر ايسي باش يبان لي في مليح مليح واش قاعدة تعمل. دونك فوالا سي اون فوا باغ اكزومبل كونتر هادي ليليمون لين ايسي
Et l'élément lim ici, c'est pas pareil. Ça veut dire que cette balise LEM, il y a la balise souligné, la balise underlignée. Donc, il fait un truc comme ça. Donc, les lettres, elles sont un peu déclinées par rapport à ça. Par exemple, marque. La balise marque. Où je termine la balise marque? Par exemple, ici, on va marquer ça avec un petit jaune. Comme ça. Sacro la balise d'Arna ici, balise de fermeture. Ainsi, je vois qu'est-ce qu'il nous donne. Voilà, ce message, il est marqué. On a fait un marque dans notre le texte. On a un marque. On peut faire un marque tout le texte ou comme vous. Donc, il fait un marque. On a ici small. Small, la balise small. Qu'est-ce qu'il fait la balise small? Pour voir qu'est-ce qu'il fait exactement. Par exemple, je vais appliquer small. Et ici, balise small. نفرميو هنايا غير نسجلو ونشوفو واش تمدلنا. دونك اون فوا ايسي لي ولات سمول هنايا سي بيس ولات سمول بور افوار ليو اون يوتيليزي لو ستيل كوم سا دو ان باك جراوند كولور باغ اكزومبل باغ اكزومبل دياز اف 02 كوم سا enregistré et on va voir que il est changé. Donc dans ce cas là on a small, ça veut dire l'écriture ça va être small par rapport au texte original. Prenons l'élément delay. L'élément delay هذا واش هو l'élément اللي يسمح لنا باش نمحيو un élément un petit mot de un petit mot ou bien deux mots ou bien trois mots ou bien quatre mots ou bien un paragraphe. Nous avons ça fait dire que je dirais un dirouha l'HTML bien sûr il est symboliste c'est maintenant des éléments au web je te mets un élément de l'eau à des petits traits un petit trait allemand les rangs séparés même hi bacana insert insert c'est un élément aussi insert un texte et voir l'élément insert par exemple. Je vais venir appliquer un set à l'élément NAIA. Hop, hop. Fermez un an. On se dit, on se fout les vides à insert. C'est ce qu'il donne. Donc, insert NAIA, ça veut dire quoi? L'HTML qui n'a pas la balise. Insert NAIA, on tape balise, fermeture, ouverture, fermeture. Elle est à l'élément, mais elle est à l'élément. Elle est à l'élément. Elle est à l'élément. C'est pour ça qu'il y a une petite ligne là-dedans. Donc ça c'est clair, c'est juste des dimensions. Donc subscribe. Subscribe, qu'est-ce que ça veut dire subscribe? La balise subscribe. Par exemple, merci. Et ici, on va le mettre dans une balise. Ouverture, fermeture. Et ici, ouverture, fermeture, subscribe. Ensuite, on trouve les résultats. Les résultats de subscribe. Voilà, ça va te botalk un peu par rapport au niveau de l'écriture. Par exemple, qu'il y a un autre si au contraire, l'autre si avec P comme ça. Qu'est-ce que ça fait dire ça? راح تعاود تطلعها لنا الفوق. Voilà. Donc, on voit que ça طلعت. Par exemple, quand je نحيو هذه ici juste نعاودو par exemple نحطوها هنايا تي بي سا سخنيو باش يبان لي في تاوعها باسكو هكا مبانناش لي في تاعها اكزاكتومون كيسكيل في نحطوها هنايا بر هنا مانساوش نسكرو لاباليس تاعنا نونجيستريو نشوفو لي في اكزاكتومون واش صرا. دونك هنا سي سبسكرايب et هذه سي سوبر سكريبت. سوبر سكريبت صافي دير كوا سوبر سكريبت. شوف كاش طلعتها لنا هنا. دونك هذه هي. دونك عندنا بزاف لي زيليمون اللي نقدروا نتستيوهم. هذو لي تري امبورطون لي مهمين بزاف باش نديروا الفورما تاع ان تيكست في الاش تي ام ال. وما نساوش اوسي نقدروا نجويو بليليمون ستايل. دونك هذا واش نقدروا نتعلموا في الدرس هذا. معليش اللي ما عنده اللي عنده سؤال اللي عنده اي استفسار ما عليه غير يخلي لي كومونتير
تحت هذا الفيديو، وانا بربي ان شاء الله راح نجاوب على هذا السؤال. دونك خليكم للدرس الخامس ان شاء الله في هذه الدوره اللي راح نزيد نشوفوا فيها النوتر اشياء اخرى جديده في لغه ال HTML. الى ذلك الحين ما تنساوش ديروا سبسكرايب شير لهذه القناه. نعم دير سبسكرايب شير لهذه القناه الا كان اول خطره تخش لهذه القناه. الى ذلك الحين استودعكم الله والسلام عليكم.